اور ظلم ءِ خلاف ما اے ریلی کشتا۔ آنی ہمیں ما اونا درست کہ منو کئے۔ کئے؟ علی۔ اولی مات کم ہوتا چیمی ذات نہیں چلگے۔ نہیں چلگے، ترا گرنگو۔ مانا چی گرے گو؟ یادگاری ہے نا۔ برے دیما، برے دیما۔ وأنذر عشيرتك الأقربين. واخفض جناحك لمن اتبعك من المؤمنين. فإن عصوك فقل إني بريء مما تعملون. وتوكل على العزيز الرحيم الذي يراك حين تقوم. صدق الله العظيم. جزاک اللہ۔ نی ما وتی فوراً مقررین ءَ توار کنیں، چونکہ وقت بھی کم ہے اور پدا مولانا صاحب بھی مئے گوما ٹیلیفون ءَ خطاب کنتے ہیں۔ تو ما فوراً وتی تحریک ءِ آرگنائزر شریف میاں داد صاحب ءَ توار پر کناں کہ بیت وتی خیالاتانی اظہار بکنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیسر من غیرت مندیں بلوچ قوم و گوادر ءِ منی ورنا و کماش، من شمارا سلام پیش کناں۔ عزت مندیں برات و واجہاں، انچو کہ شما درست سرپد ئے، بلوچ نودربر کہ اسلام آباد ءَ وتی حقوقانی واسطہ احتجاج کنگ ءَ آں و آیانی سرا پولیس ءِ دہشت گردی ءِ خلاف ما اے ریلی کشتا۔ انشاءاللہ تعالی حق دو تحریک ہر یک بلوچ ءِ ظلم ءِ خلاف اوشتی و ریلی بھی کشی، دھرنا بھی داں۔ ما مولانا ہدایت الرحمان کہ ٹیلیفون ءَ خطاب کنتے، آئی ءَ چہ پیسر اے گوشگ لوٹاں، حق دو تحریک بلوچ مظلوم ءِ ہمبراہ ایں۔ آ چاہے اسلام آباد ءَ آئی سرا تشدد بہ بی، چاہے ڈنی ملک ءَ، حق دو تحریک روڈانی سرا کئیت و ہمیشہ کئیت۔ و ما مذمت کناں اے ریاست ءَ را۔ و ما تنبیہ کناں اے ریاست ءَ را، گوشگ لوٹاں کہ بلوچ لاوارث نیاں۔ بلوچ طلبہ طالبات ہر جاگہ ءَ وتی حقوق ءِ واسطہ درکایاں۔ کدی شما کوئٹہ ءِ روڈانی سرا آیاں گرینے و کدی اسلام آباد ءَ آیانی سرا تشدد کنے۔ بلوچ وتی حقانی واسطہ درکا و درکئے بی۔ بلوچاں نزور مہ سمجھے۔ انچو کہ دگہ اے ملک ءِ توکا دگہ قومانا حق استیں، بلوچا بھی حق است۔ انچو کہ بلوچ طلبہ وتی کالجانی، یونیورسٹیانی توکا آیاں و آیاں گار و بیگواہ کنگ ءَ آں، ما اے ریاست ءَ گوشاں، مئے طلبہ طالبات و ہرچی کہ تو ادا لاپتہ کتا، آیاں بازیاب بکن، بازیاب بکن۔ نعرہ بلوچ! جب تک بلوچ تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک یہ مظلوم تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ یہ مہاجر تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ بلوچ ءِ صبر ءَ، صبر ءِ آزمائش شما باز کتا۔ 73 سالیں بلوچ صبر کنگ ءَ اِنت۔ چو مہ بی کہ بلوچ در بیت و اے روڈانی سرا وتی حقانی لوٹگا، اے ریاست بھی نہ بچی انشاءاللہ۔ مرچی ما اے گپا گوشگ ءَ آں اے ریاست ءَ را کہ بلوچ ءَ را حق بدے، بلوچ نودربرانا حق بدے، آیاں بھی وانگ ءِ حق استیں، انچو کہ دگہ قوماں استیں۔ مرچی ادے نمائندہ دعویٰ کناں۔ کہ بلوچ پڑھے گا تو پڑھے گا بلوچستان۔ مرچی نودربر چہ بلوچستان ءِ یونیورسٹی ءَ چہ گار کنگ بئیگ ءَ آں۔ ہمے نمائندہ و ہمے اقتدار ءِ حکومت کجا؟ آیا اے واب انت یا کہ نا، اے بوٹ پالش کنگ ءَ آں؟ اے بوٹ پالش کنگ ءَ بند بکنے۔ اے ریاست انچو دگہ قومے گی، انچو مئے بلوچانی گی۔ مئے حق گیشترے دا، مئے سائل وسائل ءَ چہ اے ریاست چلگ ءَ ایں۔ چو مبی کہ بلوچ وتی سائل وسائلانی سنبھالگ ءَ و شمئے ورجیگ ءَ بگری۔ آ روچ ما گوشیں مئے پیر کہ انچو لھتے مئے برات شتگاں کوہاں و ما ترا درو در بیائیں، آ روچا مئے واسطہ میارتاں۔ شما مارا نیلگ ءَ نندگ ءَ، مئے چکاں بیگواہ کنگ ءَ، چہ تعلیمی ادارہاں بسینی 73 سال یک مزنیں عمرے، مئے صبر ءِ پیمانہ لبریز بیگ ءَ ایں۔ حق دو تحریک، اے پلیٹ فارم، اے ہچ سیاسی جماعت ءِ پیروکار نہ ایں۔ و کسی اشارے نی سرا نہ چلی، کسی ایشی ءِ پشتا جو استیں سکین نہ دیگ ءَ ایں۔ ما گندے ادا بازیں تنظیم سکین دیگ بیگ ءَ آں، لیکن بلوچ و بلوچ ءِ حق ءِ واسطہ حق دو تحریک ہمیشہ درکئے۔ آ بلوچ چہ ماہیگیری بہ بی، چہ ہر طبقہ ءَ چہ شعبہ ءَ چہ زندگی ءَ تعلق بداری تو آئی ءِ واسطہ حق دو تحریک ہر وقت روڈانی سرا۔ ما وتی جب تک یہ بلوچ تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ یہ غریب تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک ماہیگیر تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ ما حق دو تحریک ءِ قائد مولانا ہدایت الرحمان ءِ توسط ءَ چہ گوشگ لوٹاں، مرچی ریلی ءِ توسط ءَ چہ گوشگ لوٹاں کہ آ لاپتہ کہ آیانی مات، آیانی گروگا چہ چمانی ارس ختم بیتگاں، آیانی برات و آیانی لوگی ہم روچ راہ چماں راہ آیاں کہ کدی مئے چک کئیت، کدی مئے برات کئیت، آیاں بازیاب بکنت۔ آیاں بیارے، اگاں آیاں جرمے کتا تو عدالت استے اور عدالت ءِ دیما پیش بکنے۔ شما ہما قانون و ہما آئین شما وت بنائینتگاں، آیانی پامالی شما وت کنگا ئے۔ چو مبی کہ ہمے آئین و ہمے قانون ءَ ما بھی بٹکرائینے و پدا ہما کارا بکنے کہ چیزے سال پیسرا اے پاکستان ءَ بیتا۔ آ وقتی بھی کہ ظلم و زیادتی ءِ سببا پاکستان دو ٹکر بیت۔ نی مبی چو، ما گوشگ لوٹاں کہ بلوچ قوم ءَ را عزت بدے۔ بلوچ ہما قوم انت کہ تو آئی ءَ را عزت دا، آ وتی جان ءَ بھی تئی واسطہ قربان کن، اے ریاست ءِ واسطہ بھی قربان کنت۔ لیکن بلوچ ءِ نودربراں تو کہ چہ کالج ءَ چہ بیگواہ کنے و بلوچ ءَ تو دہشت گردی کنے آئی ءِ سرا، آ درکئے وتی بیگواہیں چکانی واسطہ تو آئی ءَ را جنے و پروشے تو نبینے۔ عزت نفس کسی شخص کی محفوظ نہیں، اب تو اپنے ہی نگہبانوں سے ڈر لگتا ہے۔ ڈنکے کی چوٹ پہ ظالم کو برا کہتا ہوں، نہ مجھے سولی سے نہ زندانوں سے ڈر لگتا ہے۔ نعرہ تکبیر! وقت کم ہے۔ منی قائد ٹیلیفون ءِ کتاب کن، ما شمئے لک منتوار آں و ما ہمیشہ امید کناں بلوچ راج ءِ واسطہ و گوادر عوام انچو در کئیت کہ مرچی در اتکا۔ شمئے لک منتوار۔ نہ جھکنے والا، نہ ڈرنے والا، مولانا۔ قائد ہمارا مولانا، رہبر ہمارا مولانا، لیڈر ہمارا مولانا، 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 مولانا ہدایت الرحمان۔ زندہ باد کاکا شمس۔ مئے تحریک ءِ آرگنائزر شریف میاداد شمئے دیما وتی خیالاتانی اظہار کنگ ءَ۔ چونکہ وقت کم ایں، مولانا صاحب ءِ گوما بھی رابطہ بیگ ایں، چونکہ مولانا صاحب وتی کوشش بیتا کہ ما بیائیں مرچی شرکت بکناں اے ریلی توکا، بلے چونکہ تربت ءَ مرچی یک دھرنے بیتا، تو مولانا صاحب ءَ ما دھرنے وجہ چی داشتا۔ انشاءاللہ باندا مولانا صاحب وت کئیت گوادر ءَ ہم سر بی اور پوشی پدی زر روڈ ءَ مئے استیں جرگہ بیگیں، عوامی جرگہ مولانا صاحب ءَ ایر کتا کہ انچو کہ شمارا معلوم ہے چیزے روز ساری ءَ اے ٹرالر مافیا کہ ہما غیر قانونی ماہیگیری کنا، آیاں استیں انٹرنیشنل چینل کراچی پورٹ ءِ کہ آیاں بند کتگا احتجاجاً، تو آ غیر قانونی ماہیگیری ءِ واسطہ وتی استیں انٹرنیشنل چینل بند کتا، تو آئی ءَ چی رند استیں نیوی ءِ ایم ایس ءِ ملی بھگت ءَ آ دوبارہ پدا آئے ٹائم شروع بیتا مئے دریا ءِ توکا۔ تو ہمے وجہ ءَ چی مولانا صاحب ءَ فوراً 6 تاریخ ءَ عوامی جرگہ ءِ آتوار روچ ءَ عصر ءَ 4 بجے ٹائم ءَ میرین ڈرائیو پدی زر جو استیں الجوہر اسکول ءَ چی کمو دیم یک عوامی جرگہ ایر کتا کہ استیں گوادر پورٹ ءَ اودا مشاورت بی کہ ما بھی نی گوادر پورٹ ءَ چون بند بکنیں۔ شمارا درائیں ءَ دست بندی ایں۔ شما درا وعدہ بکنے کہ شما استیں 6 تاریخ ءَ 4 بجہ وترا پدی زر روڈ ءَ سر کنے میرین ڈرائیو ءَ۔ درا وعدہ بکنے۔ مولانا صاحب ءِ کال ایں، درائیں دعوت داں، درائیں بوشے کہ یکے وتی غیر قانونی ماہیگیری ءِ واسطہ کہ دستی کراچی انٹرنیشنل پورٹ چینل ءَ بند کت کن، گڑا ما وتی جائز حق ءِ واسطہ گڑا اے گوادر پورٹ ءَ بھی بند کت کنیں۔ نی مولانا صاحب ءِ رابطہ بیتا، شما ما خطاب کنتے۔ جب تک یہ بلوچ تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک یہ مظلوم تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک یہ غریب تنگ رہے گا، جنگ رہے گا۔ ہلو۔ ہلو۔ آواز پیداکیں مولانا صاحب، تو خطاب کن۔ ہلو مولانا صاحب۔ ہلو۔ ہلو، آواز پیداکیں۔ ہلو۔ ہلو، برندے، برندے۔ الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی عزیزیں براتاں، نوجواناں، کماشاں، ما شمئے منتوار ایں کہ مرچی اللہ پاک ءَ شمارا توفیق دا کہ وتی ہما اسلام آباد ءِ ہما چکانی خاطر ءَ یعنی ہما اظہار یکجہتی واسطہ کہ گوستگیں روچ ءَ مئے چک، مئے نوجوان، مئے طالب علم حفیظ بلوچ ءِ بازیابی واسطہ کہ مئے برات ءَ را بازیاب بکنے، اسلام آباد ءِ پولیس دہشت گردی کن، غنڈہ گردی کن، مئے نوجواناں، مئے طالب علمانی سرا تشدد کن۔ مئے ملک ءِ تہا پدا آئی ءَ چہ بعد آئی سرا بغاوت ءِ مقدمہ بھی قائم کن۔ وقت ہمے ملک ءِ تہا ہمے کہ مرچی پی ٹی I ءِ حکومت ایں، اے پارلیمنٹ ہاؤس ءِ سرا حملہ کن اور اے است پی ٹی وی ءِ دفتر ءِ سرا حملہ کن، اے اسلام آباد ءَ توڑ پھوڑ کن، پورا اسلام آباد ءَ جام کن اور اے است نہ بغاوت ءِ مقدمہ اور نہ گرفتار با اور نہ پولیس اور دہشت گردی کن، غنڈہ گردی کن، شانی سرا پروشی بلے طالب علم ءَ پرامن جدوجہد وتی براتی بازیابی واسطہ درد کہ مئے برات ءَ بازیاب بکن۔ مات لخت جگر ءَ بازیاب بکن، اسلام آباد پولیس غنڈہ گردی کن، دہشت گردی کن۔ مرچی ما اہلیان گوادر، گوادر نوجوان، گوادر ماہیگیر، گوادر معتبر، گوادر تاجر برادری، گوادر سیاسی کارکنان، سجہانی طرفا چہ ما وتی متبوعہ اسلام آباد ءِ ہمے برات ءُ نوجوان ءَ یقین دہانی کنیں کہ ما تئی ہمراہ ایں۔ ما شمئے گوما انشاءاللہ ما اے دہشت گردی خلاف جدوجہد کنیں پوریں بلوچستان ءِ تہا۔ ءُ انشاءاللہ ما ہچ صورت ءَ ما، ہچ صورت ءَ ہچ مافیانی دیما نہ جھکیں، ہچ طاقتانی دیما نہ جھکیں۔ مئے بس ڈیمانڈ ہے کہ حفیظ بلوچ ءَ بغیر ہمے قدر نوجوان مرچی لاپتہ آں۔ مئے بوٹانی لخت جگر مرچی عقوبت خانہانی تہا آ بازیاب کنگ بہ باں، آ لوگا آرگ بہ باں۔ پہ طاقت ءِ بنیاد ءَ آواز ءَ کسی دبائت نہ کنے۔ پہ طاقت ءِ بنیاد ءَ حق ءَ را چیر دات نہ کنے۔ پہ طاقت ءِ بنیاد ءَ کسی آواز ءَ را خاموش کت نہ کنے۔ ما مرچی احتجاج ءِ توسط ءَ مطالبہ کریں کہ اسلام آباد ءِ کہ چک مئے حفیظ بلوچ ءِ بازیابی ءَ یا بلوچستان یونیورسٹی ءِ ہما مئے دوئیں نوجوان سہیل ءُ فصیح، تا بھی چند چکرا مدت ءَ لاپتہ آں، مئے بلوچستان یونیورسٹی ءِ طالب علماں بھی بازیاب بکنے۔ اور مئے گوادر ءَ بغیر تا کہ کوئٹہ ءَ تک ہمے قدر نوجوان سالانی انسان لاپتہ آں، آ بھی بازیاب کنگ بباں۔ انشاءاللہ حق دو تحریک، حق دو بلوچستان کو تحریک جاری و ساری ہے۔ ہر نوجوان و ماہیگیر مئے ہمراہ آں، کماش مئے ہمراہ آں۔ ہچ صورت ءَ انشاءاللہ مئے تحریک پشت ءَ نہ رو۔ اے تحریک عوامانی تحریک ہے، نوجوانانی تحریک ہے، اے ماہیگیرانی تحریک ہے، ہر مظلوم تحریک ہے، ہر مزدور تحریک ہے۔ انشاءاللہ، انشاءاللہ مئے تحریک دیما رو، باندا تربت ءَ دھرنے انشاءاللہ، پدا شہید چوک ءَ، اودا بھی ما وتی مطالبہ کنیں۔ مرچی مئے تربت ءِ یک نوجوان گلزار آ پیدل مارچ کنگے تربت ءَ چہ بگر تا کوئٹہ کہ مئے برات بازیاب کنگ بہ باں، مئے برات واپس کنگ بہ باں۔ ما مرچی احتجاج ءِ توسط ءَ وتی برات، وتی نوجوان گلزار ءَ بھی خراج تحسین پیش کریں، گلزار ءَ بھی سلام پیش کریں، آئی ءِ عظمت ءَ، آئی ءِ جہد ءَ، آئی ءِ کوشش ءَ۔ انشاءاللہ باندا تربت ءَ کہ دھرنے، آئی ءِ توکا بھی ما اے مطالبہ کنیں۔ پوشی 6 تاریخ ءَ انشاءاللہ عوامی جرگہ بیگہ 4 بجا، شمارا سجینا گزارش ایں بیائیں۔ انشاءاللہ، انشاءاللہ شما کامیاب ہے۔ پوشی شما کرا کائیں، انشاءاللہ عوامی جرگہ مشورہ کریں کہ ٹرالر مافیا کیا کراچی پورٹ ءَ بند کناں، بلیک میل کناں کہ منا ساحل بلوچستان ءَ تباہ کنگ ءَ بلے۔ پوشی انشاءاللہ ما مشورہ کریں کہ ساحل بلوچستان ءِ ماہیگیر وتی دریا ءَ، وتی سمندر ءِ حفاظت کنگ ءِ خاطر انشاءاللہ آ بھی گوادر پورٹ ءَ بند کت کناں و شرم ءَ بند کنیں و پیش داریں۔ شما سجیں نوجوان و ماہیگیر سجیناں گزارش ہے کہ پوشی 4 بجا وتارا عوامی جرگہ ءَ سر بکنے۔ انشاءاللہ، انشاءاللہ، ما کسی الزاماتانی جواب ءَ نہ دیں، وتی تحریک ءَ دیما بریں۔ کئے کئی دستا استعمال بئیگا ایں، آئی ءَ وقت ثابت کا۔ انشاءاللہ، ما کسی زاہانی جواب ءَ بھی نہ دیں اور انشاءاللہ وقت ثابت کا کہ کئے حق ءِ سرا بیتا، کئے باطل ءِ سرا بیتا، کئی دامنانی توکا داغ آ، کئی دامناں داغ نے۔ انشاءاللہ وقت ثابت کا، ما وتی عملی کارکردگی ءَ، وتی جد و جہد ءَ، وتی تحریک ءَ دیما بریں۔ ما ہچ کنٹگا وترا مصروف نہ کنیں۔ اے کسانیں کسانیں الزامات ءَ وترا مصروف نہ کنیں، وتی تحریک ءَ دیما بریں۔ انشاءاللہ شما سجیں دم برتگے؟ دم برتگے؟ پوشی انشاءاللہ شما سجیں کائے۔ ما سفر آں، ما نی کوئٹہ چشیں درتکاں، سجیں شپا سفر کناں، صوبہ تربت ءَ سر باں انشاءاللہ، باندا تربت ءَ پدا پوشی گوادر ءَ کاں انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ شما سجیں کامیاب ہے۔ ما شمارا پدا خوشخبری داں انشاءاللہ کہ گوادر ءَ کوکارانی آواز لہتے نیما چہ پیداک ایں۔ اے شمئے کامیابی ءَ ٹرالر مافیا انشاءاللہ ابدالآباد ءِ واسطہ ساحل بلوچستان ءَ انشاءاللہ ما صاف کنیں، نی وتی لوگ ءَ آرام ءَ نندیں۔ ما حفیظ بلوچ ءَ بگر تا کہ ہمے قدر نوجوان لاپتہ آں، سجیناں بازیاب کنیں۔ مئے تحریک انشاءاللہ نی ما کمو آرام کنیں، جب تک مئے نوجوان لاپتہ آں، جب تک ٹرالر مافیا سمندر ءَ موجود آں، جب تک بارڈر ءِ کاروبار پچ نہ بی، جب تک مئے بے عزت کنگ ءِ چیک پوسٹ ختم نہ باں، جب تک منشیات ءِ اڈا ختم نہ باں، انشاءاللہ ظلم و زیادتی جب تک ختم نہ باں، حق دو بلوچستان تحریک جاری و ساری ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ مولانا! مولانا! تمہارا مولانا! لیڈر۔ مولانا ہدایت الرحمان۔